بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث ءِ موضوع یک کبیرہ گناہی بابتا انت اور اے گناہ ءِ تہا مروچی بازیں مسلمان مبتلا انت۔ بیت کن واللہ اعلم کہ آ اے گناہ ءِ حکما یا کہ اناں اے گناہ ءَ مزاننت، تو اے گناہ کہ ہستیں نماز ءِ تہا امام ءِ مسابقت، مثال کے طور پر امام رکوع ءِ حالتا انت، امام ءَ وتی سر چست نہ کو، مقتدی کہ ہستیں مسلمان وتی سرا چہ امام ءَ پیسرتر چست بکنت۔ اور ہمے وڑا انگا امام مثال طور پر سجود ءِ تہا انت، سجدہ ءِ تہا انت، آ وتی سرا چہ امام ءَ پیسرتر چست بکنت۔ یعنی نماز ءِ تہا امام ءِ گوما مسابقت، آ چیزا امام نہ کنت تو پیسرتر کنی ئے۔ اے یک کبیریں گناہے، مزنیں گناہے۔ اور اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ منع کتا کہ نماز ءِ تہا یک شخصے امام ءَ چہ پیسرتر یک عملے بکنت۔ انچو کہ صحیح بخاری و صحیح مسلم ءِ حدیث انت، عن ابی ہریرہ رضی اللہ عنہ، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، اما یخشی الذی یرفع رأسه قبل الامام ان یحول اللہ رأسه رأس حمار۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، آیا آ شخص نہ ترسیت کہ وتی سرا چہ امام ءَ پیسرتر چست کنت؟ انچو کہ ما پیسرتر گوشتگا، لہتے مثال داتگا، یک شخصے رکوع ءِ حالتا یا اناں سجود ءِ حالتا وتی سرا چہ امام ءَ پیسرتر چست کنت، امام انگا سجود ءِ تہا انت تو پیسرتر پاد اتکے، امام انگا رکوع ءِ تہا انت، آئی ءَ دنگا اللہ اکبر شری سرا نہ گوشتا تو پیسرتر چہ امام ءَ پاد اتکے۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ تشدید کو اے مسئلہ ءِ تہا اور گوشتی کہ آیا آ شخص نہ ترسی کہ وتی سرا چہ امام ءَ پیسرتر چست کنت کہ اللہ سبحانہ و تعالی آئی ءِ سرا تبدیل بکنت، ان یحول اللہ رأسه رأس حمار، اللہ سبحانہ و تعالی آئی ءِ سرا تبدیل بکنت اور آئی ءِ سرا یک ہری ءِ سرگ بکنت، آئی ءِ سرا یک ہری ءِ، ہر کہ ہستیں ہمائی ءِ سرگ بکنت۔ دگہ روایتاں تہا اتکا کہ آئی ءِ صورت ءَ تبدیل بکنت اور آئی ءِ صورت ءَ یک ہری ءِ صورت بکنت۔ چہ اے حدیث ءَ چہ زانگ بی عزیزان محترم، نماز ءِ تہا امام ءَ چہ پیسرتر ہرچ یک عملی کنگ، رکوع ءِ حالت ءَ ببی شر، سجود ءِ حالت ءَ ببی شر، یا اناں نماز ءِ آدگہ ارکان کہ ہستاں، نماز ءِ تہا امام ءَ چہ پیسرتر ہچ چیز مکن، داں کہ امام آ چیزاں نہ کنت۔ اے وعید کہ اتکا حدیث ءِ تہا کہ اللہ سبحانہ و تعالی آئی ءِ صورت ءَ یا کہ اناں آئی ءِ سرا تبدیل کنت اور آئی ءِ سرا یا اناں آئی ءِ صورت ءَ ہرے کنت، ادا چہ زانگ بی کہ اے یک مزنیں کبیریں گناہے۔ لہذا باید انت کہ مسلمان چہ اے وڑیں چیزاں پہریز بکننت اور آ مقتدیاں، آ امام ءِ پشتا کہ نماز وانگا انت، لہذا آیانی واسطہ ہمیشیں، واجب ہمیشیں کہ ہر یک چیزے امام کہ کنت یک رکنیا، امام شو رکوعا برابر شو، نی تو برو، امام شو سجودا یا اناں سجودا چہ پاد ات برابر اوشتات، نی تو پادا۔ انچو کہ حضرت براء رضی اللہ عنہ، براء بن عازب رضی اللہ عنہ ارشاد فرمائیں، صحیح بخاری تہا گوشتگی، پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ سجودا شتا، داں کہ پورا سجود حالتا نہ بیتا، ما نہ شتگیں سجودا، ما سجدہ نہ کتا۔ تو باید انت کہ انسان اے وڑیں چیزاں چہ، اے وڑیں چیزانی ہیالداری بکن تاکہ اے وعید تہا داخل نہ بیت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں سرا عمل کنگ ءِ توفیق بداں۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔